سلام، من طاهرم و چوخ خوش گلیبسیز بو میراث، آها. چوخ خوش گلیبسیز بو ویدیویا. گلمیشیک نه‌یه چالشدن؟ نمنه‌دیر؟ اوچ دنه پیتزامیز وار. بیزیم اوچ دنه پیتزامیز وار بورادا و هره اؤزونه بیر سؤاللار طرح ائله‌ییب. 10-15 دنه سؤال طرح ائله‌ییبدی و اوچ دنه پیتزامیز وار. جریان نمنه‌دیر؟ هر پیتزا سککیز اسلایسیدیر و بیز بیر-بیردن سؤال سوروشاجاغیق. سؤال نمنه‌دیر؟ فکت حالتینده بیر زاددیر. و بو فکتی کی وار، مثلا، من دئییرم، بیلیردین، مثلا، طیاره اوچاندا ایکی موتور ایشدن دوشسه، همچنان اوچا بیلر. بعد نمنه ائدیرسن، داداش؟ کورلادیم. اوچا بیلر طیاره همچنان، اگر، مثلا، ایکی دنه موتور ایشدن دوشسه، من دئیه‌جه‌یم دوزدور یا غلط. مثلا، اوچانماسا دئسم، هه‌یه، اوچار، گرک. او پیتزالار کی واردیلار، سککیز آیتم، یالله احمد. سلام، کئفه باخ. کرم وار اولاسان. او پیتزالار کی واردیلار، سککیز آیتم، اونون اوستونه بیزیم انتخابیمیز، هره اؤزونه بئش دنه آیری اضافه آیتم گتیریب کی، یاخا پیتزانین اوستونه و یئیه. گرک او آیتملردن بیرین انتخاب او طرف کی سؤالی سوروشوب، یاخا پیتزانین اوستونه و نوش جان ائله‌یه. بیر آز قاتیشیقدیر. خلاصه، زهر اولاجاق. زهر اولاجاق. زهر. و صبحدن پیتزا اییسی چکیریک، اوشاقلار، هماهنگ اولونجا. ایندی ده میرات یاخاجاق پیتزانین اوستونه، یئیک. گئدک ویدیودا گؤرک نه‌یین نه‌سیدیر. خوب، چوخ خوش گلیبسیز. بیر آز قاتیشیقدیر. ایندی اویناساق بیر ایکی اویون بیلریک نه‌یین نه‌سیدیر. سؤاللار بو جور اولاجاق. وحید سؤاللارین بیر دنه مندن سوروشاجاق، بیر دنه آرویندن سوروشاجاقدیر. هر هانسیمیز اشتباه دئسک، به سوی پیتزا. هر کیمین آخیردا چوخ‌تر پیتزاسی قالسا، او اوتور. هر کیمین پیتزاسی دا قوتولسا، حذف اولور. گئدک؟ گئدک. گئدک؟ گئدک. گئدک. من گئتمم، نه سنی سوروشما. رضا، ائله اورادان دور گل بورا اگر امکانی اولسا. چونکی بیز ایسته‌میریک ادامه وئرک. واقعا داستان. ایندی رکورددور. لله‌شیم، پالام پولوم پیلیش یئیه‌ریک. هر کیم آخیرا قالدی، سؤاللاری سوروشاجاق. گل. پالام پولوم پیلیش. گده، پالام پولوم پیلیش. آدامسان، آروین، چیخ ائشیگه. آروین، چیخ ائشیگه. پالام پولوم پیلیش. پالام پولوم پیلیش. سن چیخدین، وحید؟ من سوروشاجاغام، من سوروشاجاغام. خوب، خوش. بعضی افراددان اثر انگشتلاری یوخدور. دوزدور یا غلط؟ دوزدور. دوزدور، بلی. دؤرد دنه خانواده دونیادا اثر انگشتلاری یوخدور. وحید دوز دئییر. کانگورولار، کانگورولار او استرالیادا، ها، اونلاردا. کانگورولار ائلیه بیلرلر 3 متر گؤیه، 8 متر قاباغا آتلانالار. دوزدور. گده بونلار هامیسی دئییرلر دوزدور. خوب. رکب یئدیم. سن وحید. بیز بدون مطالعه گلمیشیک بورا. بئله بیر فیکریم وار ایدی. درس اوخویوبسان، گلیبسن؟ وحید سوروش. وحید، سنین نوبه‌ندیر. کیمدن سوروشسان؟ سندن. سوروش. ایراندا 27 گون تعطیل واردی. دوزدور یا یوخ؟ ایراندا 7 گون تعطیل وار. کلاً ده بیر ایلین ایچینده 27 گون تعطیل. خاص بیر ایلدیر بو یا کلاً؟ کلاً. غلط. چوخ‌تردیر. دوزدور. دوزدور؟ هه. بو ایل مکه‌یه قار یاغدی. بو ایل مکه‌یه قار یاغدی. دوزدور یا یوخ؟ دوزدور. وای، چوخ ضعیف سؤاللار چیخاردیبسان دا. آیا شترمرغون گؤزلری مغزیندن یئکه‌دیر؟ بیلیرم هانسی سایتدان چیخاردیبسان سؤاللاری. هه، یئکه‌دیر. گؤرموشم. والله بئله پیتزالار اورادا قالاجاقلار. آیا 3 درصد بوزلار قطب جنوبدا پنگوئنلرین ایشه‌مکلریندن تشکیل تاپیب؟ خیر. من بورادا شیرجه وورورام. جذاب اولدو، باخ، خوشوما گلدی. ایندی، الان. سریع. خوب، آروین داداش، نه وئریرسن؟ اوشاقلار، بو وسطده رشوه وئردیم. متأسفانه گؤسترمه‌دی. رشوه وئردی؟ منه 5000 پول وئردی، گؤسترمه اولار. 5000، گده، 5000 تومن نه؟ 5000 ایندی نمنه؟ نمنه؟ 10000. 10000 ایدی. چاوار قوروسو، چاوار قوروسو. گئنه قابل تحمل. یوخ، راضی‌یام. راضی‌سان؟ راضی‌سان؟ یوخ، راضی‌یام. وور قوی گئده. توی، هامیسینی توی. بسدیر دا، گده، بسدیر. یاییلمایاجاق. بسدیر. اینانمیرام، ایسته‌یم. ایسته‌مز داداش، وور بدنه. حالیم خراب اولدو، بابا. بو نمنه‌دیر آخی؟ هی؟ یئمه‌لیدیر. یئمه‌لیدیر. خوب، وحید ووردو پیتزاسینی. ایندی قاییدیریق، من سوروشاجاغام. نظرین سوروش، آغا. نظرین نمنه ایدی؟ آبی، آی. قشنگدیر. جدی دئییرسن؟ دئسه‌یدی ده. یئمه. بیر دنه، بیر دنه بوش وئر. دارکوبلار قادردیلر 13 سری ثانیه‌ده آغاجا ضربه وورالار. یوخ، اضافه تر. گده دوز. 20 سری ائلیه بیلرلر دارکوبلار ضربه وورالار. بیر دنه یئیه‌جکسن. یوخ دا، اوخوردو. باخمادیم. اصلاً باخمادیم. سؤاللارین هئچ بیرینی گؤرمه‌دیم. یئمه‌لیدیر. چاوار دیشلر. میگونون قلبی. یوخ، باشیندیر. نه فرق ائدیر؟ باش، هله، باشیندیر. بیز آسانسور ائله بو کسین. سوروش، وه، سوروش. اورمیه‌ده بئش دنه دروازه وار ایدی. قدیم. ساغ اول. دوزدور یا یوخ؟ ساغ اول. یاخشی سؤال سوروشدون. یوخ. دوز. دوزدور. ساللادی. اورمیه‌نین قدیم آدی رضاییه ایدی. دوزدور دا، داداش، بو نمنه‌دیر؟ ایت، سن بیلیرسن ده. هامی بیلیر. هامی بیلیر، سن بیلیرسن. بیلمیردین؟ وو. سن رضاییه معروفدور. آیا گوریللر خوشحال اولاندا گیررلر؟ خانوادگی باهم. دوز. دوزدور؟ دوزدور، بلی. نییه گیرر؟ آیا هشت‌پانین 20 دنه قلبی وار؟ قلبی چوخدور بیلیرم، آمما بیلمیرم 20 دنه‌دیر. یوخ، قلبی 20 دنه دئییل. 20 دنه ده، بلی. قلبی دؤرد دنه‌دیر. موریانه‌لر، هامان قاریشقالار. بیر جور قاریشقادیر. خوب. ائلیه بیلرلر 12 ساعاتاجا سویون آلتیندا دیری قالالار. دوزدور. غلط. 2 گونه‌جه دیری قالا بیلرلر. یوخ، یوخ. هه، والله. یوخ. بیلمیرم نه جور، آمما دیری قالالار. گل بورا، وحید جانیم. وحید، باخ، بیر انتخاب قویورام قاباغین. بو قابلارین بیری پیسدیر، بیری خوشدور. هانسینی سئچیرسن؟ هانسینی سئچیرسن؟ او یازیب چای ها اوستونده. اونو گؤتوردون؟ هه. سروران عزیز. باستیق. به، به. باخ، باستیغی قویاجاقسان، باستیق دا چیلله‌یه ده یوخوندور. به. آبی، اوره‌یی ایسته‌ییرم، اوره‌یی. اوه، نه اوره‌یی ایسته‌ییر؟ به، به. بابا، باستیق مه یئمه‌لی دئییل؟ ائله یئمه‌لی اولار. باستیق یئمه‌لیدیر، آمما دا پیتزا ایله یوخ کی. ائله یئمه‌لی اولار. یئ گؤر، داداش، یئ. به. واه، واه، واه. یئمه‌لیدیر. توصیه ائدیرم، یئیه‌سن. واقعاً یئمه‌لیدیر. بیزه نییه دوشمور؟ نمنه؟ بیز شاید بیز زرنگیک. شانس اولا بیلریک، خوندان اولا بیلر. هه، زرنگ. هه. حالا بیر آز، بو ویدئو بیر آز امکاناتدان دالی‌ییق. ان‌شاءالله بیر دنه استودیو دوزلده‌جه‌یم. امکاناتلی، قشنگ هزینه. قوی هزینه‌یی یئتیرسین کانال. البته، ویویا باخین، گؤر. ویو ره ره، ویو ره ره. توت فرنگی بیر نوع موزدور، آ طاهر. هه؟ توت فرنگی بیر نوع موزدور. بلی. موز مگر بیر شاخه‌دیر، داداش؟ یوخ، قبول ائله‌میرم. اشتباه. ای. بلی. نه جور یعنی موزدور؟ بیر اوخو گؤروم، یعنی موزدور. تازا گئتدیک. وحید گئتدی، بیر دفعه آسی گتدی. بونو هارا من نه جور یئیه‌جک اوندا دا؟ قوی اوستونه دیشله. وحید مطمئنسن؟ یئ قوی گئده. وحید، ایشیم وار سندن، دئییلسن. یئ قوی گئده. ایسته‌ییرم شیرین بیر وار دا. وضعیتی نه جوردور؟ خیاردیر. گله آجی اولایدی ها. سن الله. هامیسی یئدی. دوشوجه آناسی. خوش گلدین. آی، بیر زحمت یئنه یاتمیر. یئمه‌لی‌دیر. یئمه‌لی‌دیر. آمما من راضی‌یام. ائله آجی سس ووردوم دا. هه، دا. قشنگدیر. دوشمنی. باستیقدان کی قشنگدیر. هه، والله، باستیقدان قشنگ. ستاره دریایی‌نین مغزی یوخدور. دوزدور. بئله کی، دوزدور. بو، آروین بسپورس. آیا صنعت خودروسازی بؤیوک‌ترین صنعتدیر؟ خیر، صنعت ویدئو گیم‌دیر. یوخ، بیر دنه ده آیری بیر زاد وار صنعت. بیر او، حالا پیس شئی، او بؤیوک‌ترین صنعت اودور. هله من ده تخصصی گلمیشم، توضیح وئر. وئر گؤرک، وئر یئیک بابا، ها. بو بیبار منیم بؤیوک بابامین، حالا مزرعه ده دئمک اولماز، بیر دنه زادیندان گلدی. کاشت ائدیب، باخ، کامل سوکاک دوزونه بو بیبار. بو ایندی الان بایاق یئدین ها. وای، بو خطرناک بیبار اولموش. اودور کی، گؤردونوز، بیلدینیز، من آجی یئینم، آمما بلی، آجی، بویور، یئ. آی، بابا، تمام. What the hell? بیر آزدان آجیسی چیخار. دئمک کی، آجی. احساس ائدیرم، طاهر، گئت پیشیرده‌سن، هه؟ آدام دئییلسن. ایندی آجیسی چیخار. ان‌شاءالله. نه واخت چیخاجاق، توتولدو؟ آجی دئییل. Easy. گرک بادیمجان واختی. بیر پیس یئده‌ز اولسون، گرک بادیمجان ویدئویا گیریر. داش، باخ، بودور، باخ، بودور، بودور، گؤستردیم، بابا. کیم سوروشاجاق؟ منم؟ منم. آ وحید. بویور. آناناس پرمصرف‌ترین میوه‌ی آمریکاست. منیم دده‌م آمریکالی‌دیر. ده، اودور. خیر؟ خیر. دوز دئدین ده، گؤردون آمریکالی‌سان. میکروفونو دا. موزدور. هر 5 ثانیه‌دن بیر، بیر دنه کامپیوتر دونیادا ویروسا مبتلا اولور، ویروس دوشور بیله‌سینه. بلی. بعد سوروش. قطب جنوب بؤیوک‌ترین بیابان کرهٔ زمین‌دیر. قطب جنوب بؤیوک‌ترین، هه؟ آخی بیابان دا کی قطب جنوب. دوزدور یا غلطدیر؟ غلط. دوزدور. دوزدور. آدام نه بیلیرسن؟ پنیر سفید، پنیر پیتزا. فرد اعلی. پنیر پیتزادیر بو. پنیر پیتزا. به روایت تصویر. پنیر و پیتزا. اولار. آجی ایدی. پنیردن ده وور. ها؟ پنیر یئ، چای خوش گلسین. یئ ده به. بابا، یئ. یئ. یئمه‌لیدیر. دئییرم، یئمه‌لی اولار دا به. بیزه گلنده بیر بار، 3 متر بیر بار چیخاریرلار. آروین بورایا بیر دنه یئییب، من ایکی دنه، وحید ده بیر دنه یئییب، آمما ایکیسی یئدیب. چوخ ایسته‌ییرم. نظریم یوخ. آیا جیلیققانی آروادلار خانیملار اختراع ائدیب. گؤرموشدوم. بیر دنه ده آیری بیزه فایده. او خانیملار. ایسته‌ییرم توطئه ائله‌ییبسیز. یوخ، او سایت کی سؤاللاری چیخارتمیشیق، بیر ایدی. آیا تمساحلار کمتر از 60 ایل عؤمور ائلرلر؟ 100 درصد. اشتباه. چوختر از 100 ایل عؤمور ائلرلر تمساحلار. سریع اول گونن باخ. تئز اول. من ده سنه نمنه وئریم یئیه‌سن؟ دده، بو چومور گتیریب. دارچین. آی، دده، قوخ، برو. هه، یعنی وئرمه‌دی. باسدی. اوه، اییسی منی ووردو. نه حیسین وار، وای؟ آروین، توو گؤتوروم، توپوروم صیفتی. ایلانلار دیللری ایله ایی چکرلر. بورونلاری یوخدور. بورونلاری وار. بس غلط دئدیم ده. دیللری ایله ایی چکرلر ائله. یالایا، یالایا. آروین، بو اوچ دنه، منی توتما کی، بونو توت. بونو توت. بونو توت. بو اوچ طبقه‌دیر. هر طبقه‌ده بیر زاد وار. بیرینی انتخاب ائله. هانسینی دئییرسن؟ بیر سریع. کیمه اعتماد ائله‌ییم؟ اعتماد هئچ کیمه اعتماد ائله‌مه‌یه‌سن سن. آمما من لاپ آلتداکینی دئییرم. آلتداکینی دئییرسن. هه، لاپ آلتداکینی. ساری حالوا. سوغات همدان. همدانلی ققه‌لریمیز بیلرلر بو نمنه‌دیر. چوخ یئمه‌لیدیر. آمما پیتزا اوسته ووراسان زیه دادی وئرر. گؤیله سهوه‌دیر. گؤروم ووراسان. برداریمی. زنگ بزن. وحیدی دارچینلیسان. وحیدی دارچینلیسان. هه، توت بورانی. وحید، وحید، وحید. توت، توت، توت. زنگ بزن. بیر دقیقه. اؤزو یئمه‌لیدیر. یئمه‌لیدیر. پیتزا ایله یئمه‌لی اولماز. بیر ده اؤزو یالایا، یالایا گئدم. یالایا، یالایا گئت. یئ، یئ، یئ. یئ، او تیکه‌سینی ده یئ. هر نمنه یئمه‌لیدیر، هه؟ ائله بدبخت منه گئچ. یوخ، قیافتی عوض ائدیر. آ، کیم سوروشاجاق؟ من وحیددن سوروشاجاغام. من وحیددن سوروشاجاغام. یئییم ده. وحیددن سوروشاجاغام. بؤیوک‌ترین حیوان دونیادا فیلدیر. اشتباه. نمنه‌دیر؟ اشتباهدیر. اشتباهدیر. بسپورس. خرس قطبی‌لر چپ‌دست‌دیرلر. دوز دئییر. آدام دا چپ‌دست اولار. دانشمندلر ثابت ائدیب، لاس بیلمز. ثابت ائدیب، دوزدور. پارا قویدو دا، دانشمندلر ثابت ائدیبلر. دوزدور. آتلار قئیترنمزلر، یعنی استفراغ ائله‌ینمزلر. قوسانمازلار. قوسانمازلار. آتلار، دوزدور. قوسانمازلار. من تا به حال هئچ آتی گؤرمه‌میشم قوسا. سن آت گؤروبسن ایندییه‌جن؟ آت گؤرموشم، بلی. یوخ. چوخ راحت. سندن سوروشورام. چوخ راحتدیر، مندن سوروشور. آیا آروادلار احساسی‌دیرلار، احساساتی‌دیرلار؟ یوخ. بلی. دئییردی، چوخ راحت. من دئییم، به، چوخ چتیندیر. داهاجا بو بیر علمی بیر زادی وار کی، وئر گؤرک سه دئییر. آروین، نمنه‌دیر؟ بو سوماق. یئمه‌لی اولار. 100 درصد. تا کئفین اولسون. من سن؟ نمنه؟ داداش، دا بیر باری من آت‌آشغال واردی، وئردیز منه ده. یئ، قوش بئشه، باخ، بیر آز دا وورور. بیر آز دا وورورسان. بیر آز دا وورور. یئمه‌لی اولار. دئییرسن، چئویر بورادا. والله. دوشوجم. هه؟ حیسین نمنه؟ توصیه ائتسن اوشاقلارا؟ توصیه ائتسن اوشاقلارا یئیه‌لر. گل. سن نمنه توصیه ائت؟ طعمینده مشکل یوخدور. ولی چون سوماغین او دادی گلیر، آدام انتظاری وار کباب طعمی گله. آمما پیتزا طعمی زیرت وورور زوققوندان. سوروش. سوروش، آروین. آیا آریلار بئوخ ائولرینه گئدرلر؟ یعنی، تمام او مدتی کی، آریلار باهم گئدرلر ائولرینه، بیر آری بئوخ گئدر ائوه. او آری گرک اؤله یا یوخ؟ یا، او تایمدان بئوخ گئتسه ائوه اؤله‌جک. به عبارتی دئییرسن. گرک او تایمدان بئوخ گئتسه ائوه اؤله‌جک یا یوخ؟ بیلمیرم، آمما دوزدور. چوخ منظم اولارلار، من ده دئییرم دوزدور. بلی، دوزدور. کبد خوب. بؤیوک‌ترین عضو بدن اینساندیر. کبد ده جیگر. بو دوزدور یا غلطدیر؟ کبدیمه باخیردیم. کبدیمه باخیردیم. نه‌دیر نظرین به؟ هانسی غلط ایدی. جواب وئرمیر، ها؟ غلط ایدی. بؤیوک‌ترین عضو بدن دری‌دیر. پوست. قاریشقانین ریه‌سی میکروسکوپ ایله گؤرسنیر. میکروسکوپ ایله قاریشقانین ریه‌سینی گؤرمک اولار. بلی. قاریشقانین هئچ ریه‌سی یوخدور. یوخدور. کئشکه بورا. آروینین آیتمین وئردیک یئدی. دوربین رکورد دئییلدی متأسفانه. دوشاب ایدی. آروین، بو دا بیر آز تؤکولدو یئره باخ. نه دئدی، اوستومه دئدی. پیشنهاد ائدیرسن اوشاقلارا؟ منیم عکسینه. و سوروش. تمساح دیلین ائشیگه گتیرنمز. دوزدور. دوزدور. چونکی گؤرموشم زاللارین ایچینده بونو. شرکت کوکاکولانین ایلده 1 میلیارد فروشلاری وار. خیر. گونده 1 میلیارد فروشو وار. خوب. پیس ایندی بودور دا. گرک بالینجانی گؤرسن. کیمه، گؤرک کیمه نصیب اولور. دیت هاردان اول سوروش. 20 مین دئییر. طول عمر بیر دنه چیتا حیات وحشیده 30 ایلدیر. خیر. وای دده، سوروش. گرک بالینجان وای دده. آیا کم سرعت‌ترین ماهی کی وار، اسب دریایی‌دیر. یوخ، بیر دنه بالیقدیر کی، 13000 کیلومتر ساعاتدا گئدیر. اسب دریایی‌دیر. او اسب دریایی‌دیر؟ بلی، اسب دریایی. داداش، سن دئدین خیر. سن، سن. دیشییه‌ن چکه‌جکسن، پیتزانین اوستوندن یئیه‌جکسن. گؤتوروم، نئینیرسن؟ آغا، باخ، بونو بیز ایندی نئجه یئیک؟ ایندی بونو نئجه یئیک ده؟ اوچ-دؤرد دنه یولوموز وار، ایسته‌ییرم اؤزون انتخاب ائله‌یه‌سن. بونو عبارت های، قویاسان اوستونه یئیه‌سن، یا بؤله‌سن یئیه‌سن. بئله بیر قالمیشدی. دوشه‌جک. سن. یوخ دا، قویاجاقسان اوستونه یئیه‌سن، نمنه یئیه‌سن؟ چوخ دانیشیرسان. فیلمدن سونرا اؤله‌جکسن. هئچ سن نمنه؟ بونو توصیه ائله‌میرسن. ویدیودان سونرا بو نه؟ آی، یاخشیدیر، گؤرونمه‌یه‌سن. بددن گولرسن. شئی، گلیب آدیمیزا یئریدیر. آجی التماس دعا ائله‌ییر. آروینین آیتمی قوتولدو. بوندان بئله نه جور اولاجاق؟ من گئدیم پیتزامی یئیم ده. یوخ دا. شانسی سئچریک سنین آیتملرین ایچینده. یا، هره‌سینه بیر عدد قویاجاقسان، من ذهنیمده دئیم، مثلا، دؤرد. سن دؤردوموزون وئریرسن منیم خوردوما. وحید جونوم، سندن سوروشورام. 5000. اوتون سایه‌سی یوخدور. وار. وار. گؤتور. وار، وار. اوتون سایه‌سی اولماز چون منبع ایشیقدیر. آش باز شود، دیده شود، بلکه پسند. وای دده. بو نوش جانیز. آروین. آروین، سن نوشون وار، آروین. الله خیر ائله‌سین. دیش یئمه‌لیدیر. ائله بیر آجیلیغی یوخدور. بورادا، داداش، او جور دئییل. وور بدنه. سوسو وئردیک بیله، صبر ائله. وور بدنه. سوسو وئردیک بیله، آمما او جور دئییل. هامیسینی چیرپاجاقسان بدنه، یئیه‌سن. یئ گؤروم، داداش. یئمه‌لیدیر. نئجه‌دیر؟ من سنه آج یئیه‌جم. نوش جان اولسون. نوش جان. ها، نوش جان. سن سفیه بیزه ساخلادین، آخیردا منه ده. گئت دا، نه ییغیرسان؟ آروین جان. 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 آسقیراندا، بیر اینسان آسقیراندا قلبینین ضربانی ایکی برابر اولور. آز مدت. غلط. 1 میلی‌ثانیه قلب ایست ائدیر. ایست ائدیر. ایست. دئییر، آروین، قاچ. انتقام. انتقام واختی. وای دده. ترشی لیته. منی توت. گره بادیمجان وار دا ایچینده. لیته. گره بادیمجان. هه، ائله گره بادیمجان. گره بادیمجان. وای توت، وای توت، سون، وای. وای، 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 وای. آروین، تئز اول، تئز اول، تئز اول، تئز اول. تئز اول، باخ، تئز اول. سریع اول، تئز اول، تئز اول. قوی، قوی، البته، قوی، دئدیم، تمرکز. تمرکز؟ بس بیر یئرده قوی، قوی. یوخ. ایران اسرائیلدن بو انتقامی آلانمادی، سن آل. نوش جان. ایندی دوستوق. چوخ ایسته‌ییرم، لر. توصیه کی، توصیه، حتما یئیین. حتما. چوخ یئمه‌لی اولور. منیم ده آیتمیم قوتولدو. وحید، سنین آیتمین وار؟ بلی. گل باخاق. من دئییرم، سؤال بسدیر. پالام پولوم پیلیش گلک. آخیرا قالان یئیه‌جک. پالام پولوم پیلیش. من، وای وای. من رفتیم. پالام پولوم پیلیش. یا امام. وحید جون. آغا، بو اولدن ایسته‌ییر. بیزه لواشک یئدیردی. خوب. آی، وحید، بلی. لواشک یئدیردی. ایندی لواشکین اؤز خوردونا وئره‌جک. یوخ دا، اورادا خام یومورتا گؤرورم من. او خام یومورتانی گؤرورم من اورادا. اؤزونه وئره‌جه‌یم سن بئله. اؤزون آلمیشدین، بونو وئره‌سن منه. بلی. 5000. سن الله قورو چیخایدی. اولمور. سیندیر اوستونه. سیندیر اوستونه قوی، یئ. اونون ساریسینی دا وئر یئسین. ساریسینی دا وئرک یئسین. ساریسینی دا وئر یئسین. ساریسینی دا یئسین. وئر یئسین. یئ، یئ، یئ. قوی من ده باخیم، قوی من ده باخیم. بورالار آچ فیلتدیر. دانیشاجاغام. صاباح دانیشاجاغیق. یئ هله بو گون. آی، وای. ای وای. یئمه‌لیدیر. یئمه‌لیدیر، داداش. بابا، چک دئمه. یئمه‌لیدیر. توصیه یئیسن؟ یئمه‌لیدیر. آها. یئمه، بابا. بیر دنه ده پالام پولوم. کئشکه. رد وارسان، آروین توکونون اؤز الینده توتسون. پالام، پولوم، پیلیش. پالام، پولوم، پیلیش. کئشکه. پالام، پولوم، پیلیش. چوخ. چوخ، سن قالدین آخیرا. خیر. بدبخت آروین چیخدی. من چیخدیم، سیزین ایکینیز بئله گتیردینیز. من چیخدیم. باخ، گل بورا، وحید. وحید، تئز اول، وحید، وحید، وحید. نمنه‌یدی بو؟ حالوا ایدی. بو حالوادیر، همه‌دن. به، یئمه‌لیدیر، یئ. یئمه، یوخ، یئمه. یوخ، یئمه. یئمه. ها، کئشکه. باخ، او نمنه‌دیر؟ سس. او دا، سس. به. سید، سید، بیر دقیقه دور. به، به. توتولدوم، بیر دیش ده بوندان ووراجاق. یئ، داداش، یئ. نوش جان اولسون. بوندان دا. باخ، اونو یئدیم، بیر دیش ده اوندان ووراجاقسان آخیردا. سید، التماس دعام وار، بیله‌ییم. گده به، یئ آخی به. نه حیسین وار؟ یئمه‌یین. یئمه‌یین. طاهرین ویدئولارینا باخما. من ده دوستلوغومو بورادا طاهرله کسدیم. آغا، کئشکه. وحید، حذف اولدون. گل بیزه کؤمک ایندی. پالام، پولوم، پیلیش. پالام، پولوم، پیلیش. باخ، یئنه من قالاجاغام. طاها، گل بورا. سن بو چیخیر دا. داها ییغما. آروین، ییغ. وحید. گل. گل بورا. ائله دئییل. آیتم‌لریمیز قالیر. نمنه‌دیر بو؟ آغا، او زادلار. داداش، روغن بچه گتیریبسن وئریرسن منه؟ نمنه‌دیر آخی منه؟ بیر ده من یاغدیر. نمنه یاغی؟ چک یا. یوخ، روغن. وحید، بو، من اونو خوشلارام ها، داداش. باشقا یئییرم، بو کؤکلدر منی. اتفاقاً گلمیر، گلمیر. او ایشی گؤرمه. توه. او ایشی گؤرمه. گل، اؤتور، داداش، اؤتور. تاوشان چکدیم. یوخ، یوخ. آیری بیر زاد. لواشک سن الله گتیر ده. بابا تورشک. سید، چوخ یئمه‌لی اولار. چیپ بدنه، آی طاهر. بونون چرده‌یی وار. اوجو یئیه‌جک. اولسون، اوجو یئ. آخیردا توپوره‌سن. یئیه‌جکسن. بویور. هئچ فرقی یوخدور. یعنی، اصلاً، اصلاً بیلینمیر فرقی. صرفاً چردکلره اذیت ائدیر. خوب، عزیز دوستلار، چوخ ممنونام کی، بو ویدیویا باخدینیز. امیدوارام خوش ویدیو چیخمیش اولا و بینمیش اولاسینیز. ممنونام بو ایکی دنه لله‌شدن، منیم یانیمدا، همراهیمدا آروین و وحید. قوربانام. ویدیولاردا نئجه دوست وئریر؟ چوخ پیس دئمه‌دی بو شئی. یوخ دا، منجه. دئییر، من آیری بیر شئی ائشیتدیم. خداحافظ. خداحافظ.